جی گلی چاروکانی، شما چارگا ہے گدروشیا پوائنٹ ءَ، سجی کہ مرچی کہ ویورز ہستاں، مارا فون کالز کنگا ہاں، میسیجز کنگا ہاں کہ شما مارا اے ریزلٹ ءَ بگوشے کہ کجام حلقہ ءَ کجام امیدوار ءَ کٹتا، پرچہ کہ تنا انو حلقہ پی بی 26 ءِ مئے کرا ریزلٹ آتکگاں کہ ہاودا نیشنل پارٹی ءِ امیدوار و سابق وزیر اعلیٰ بلوچستان ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ 4046 ووٹ ءَ چی دیما ایں، آئی ءَ کٹتا، بلے باقی کہ ہرچی کہ سے حلقہ بچتگاں، 25 ایں اور 27 ایں، 28 ایں، اے حلقہ ءِ انگت تک ریزلٹ کنفرم نیتکگاں اور اے حلقہ ءِ کہ ہرچی کہ امیدوار ہستاں، آ علاقہ ءِ سیاسی نمائندہ ہستاں، آ نوں ادا ڈپٹی کمشنر ءِ آفس ءَ اتکگاں، آ گوشگاں کہ ہما کہ ریزلٹ ہستیں، آ مارا دیگ بی، بلے زانگ بی کہ زیکیں مختلفیں ہما کہ امیدوارانی سرا الزام لگگ بوگا ایں کہ آ پولنگ اسٹیشنانی سرا دھاندلی کنگ بوتا، ہما کہ من پسند مردماں کہ وتی ووٹ داتگاں، ہا آیانی ووٹانی قدر نہ بوتا و جعلی ووٹ دیگ بوتا و بازیں دگہ الزام لگگا ایں۔ انو مئے کرا موجود ایں صلاح الدین سیفی۔ ڈاکٹر، مارا بگوش کہ زیکیں شمئے کہ حلقہ تو ہمود بوتگے، تو اوورآل سچویشن چو دیستا؟ بسم اللہ۔ مطمئن، تئی جند مطمئن یا نہ، اور تو مرچی انو ڈپٹی کمشنر آفس ءَ چی اتکگے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ مئے حلقہ پی بی 25 ءَ نیشنل پارٹی مرکز جنرل سیکرٹری واجہ جام محمد بلیدی صاحب، بی این پی و ایدگہ پارٹیانی حمایتی بوتا۔ زی چہ الندور ءَ بگر کوشکا اودا 10، 12، 13 پولنگاں، اودا عوام شریں وڑی ءَ در اتکا، مخلوقات ءَ وتی ووٹ کاسٹ کتا اور اولی برے ما اے وڑیں جذبہ دیست، مخلوقات در اتکا، اودے کاسٹ بوتگیں ووٹانی مطابق ءَ نیشنل پارٹی مرکزی جنرل سیکرٹری جام محمد بلیدی صاحب ءَ 1200 ءَ برز ووٹ ءَ چہ کٹتا۔ بلے اشکنگ ءِ گپ ایشیں اور الیکشن کمیشن ءَ ہمے وعدہ کتا کہ شپ ءِ 1 ءَ رزلٹ ءَ دا، انو 12 گھنٹہ گوستا، ایدگہ روچ 1 بجے انگت ءَ رزلٹ دیگ نہ بوتا۔ اور اشکنگ ایشیں گوں اودا پیپلز پارٹی امیدوار ظہور احمد بلیدی کہ ہوشاپ کیمپ ءَ، ہوشاپ ایریا نندوک انت اور پہ وتا 11,000، 12,000 ووٹ ءِ بندوبست ءَ کنگ ءَ انت تاکہ قومی اسمبلی ءَ آئی سیاسی مخالف بلے ذاتی سنگت یا ناکو واجہ اسلم بلیدی ہم پہ کٹارینی۔ اور جبکہ ما کہ 72 پولنگ ءِ رزلٹ آ ٹائم ءَ کہ مارا سرکار ءَ پیش داشتا، 72 6 مئے حلقہ ءِ پولنگ بوتگ انت، آئی توکا اے جاگہ کہ انو ووٹ ءِ گپ بوگ ءَ انت، اے لسٹ ءِ توکا مان نہ بوتا۔ اور یقیناً اے خرابیں گپے، مایوسی گپے۔ ما درستیں میٹنگ، آر او ءِ، ڈی آر او ءِ اور ایدگہ انتظامیہ ءِ کہ ما اٹینڈ کتگاں، اودا مارا ہمے گوشگ بوتا کہ چیبری ہما ووٹ عوام کہ کجام امیدوار ءَ داں، رزلٹ ہما مطابق کیت انت، جبکہ اے وڑ بوگانی رزلٹ تنگتی داشتگ کہ واجہ جام محمد بلیدی ءِ رزلٹ اناؤنس بوگانی، آ رزلٹ ءَ دیگا نہ، ہمے خاطر ءَ ما ادا ڈی سی آفس ءَ اتکگیں گوں اور ما سک مایوس ایں، ایشی ءَ سکیں خرابیں چیزے سمجھگا ایں، باید اے وڑ مہ بیت۔ جی، دگہ ادا ہم امیدوارانی مردم ادا موجود ایں۔ ما ہم جست کنیں، اے بلے الزام جنگا ہما حلقہ پی بی 25 ءِ امیدوار میر ظہور بلیدی ءِ سرا، بلے ما دگہ مردمان جست کنیں کہ اے ہرچی کہ گپ اشانی جندے گپاں، پرچہ کہ اشان ہمے گوشگی کہ ما میڈیا وتی ہما کہ ہیال و لیکھاں شان درشان کنگ لوٹاں، بلے انگت تک کنفرم نہ انت، پرچہ کہ اے ہم گوشگاں کہ 6 بجہ تک ہرچی کہ رزلٹ است شمارا دیگ بیت۔ سر، تو زیکیں وتی حلقہ ءَ تو ایکٹیو باز بوتگے، اوورآل سچویشن ءَ بگو، اود چی وڑ بوتا؟ بچا ایشیں کہ ما علاقہ بوتگوں، زییں روچا ہوشاپا بھی بوتگوں، او بالگتر بھی ما شتگوں، او تجابانا بگر تا شہرک ءَ، چونکہ ما اے تیوگیں ایریا بوتگوں۔ اے حقیقتے کہ علاقہ کستیں بازیں پولنگ اسٹیشن ہستن کہ اودا ڈسٹربنس بوتا۔ او معاملات کہ آ وڑا کستیں سمودلی چلگ لوٹتگی نہ چلتگاں۔ ایرونکا چی ایریا بازیں پولنگ اسٹیشنانی سرا کستیں ڈسٹربنس واقعی بوتا، بلے ایشی ءِ باوجود کستیں بازیں جاگہاں کیساکا بگر تک کہ ای بیلٹا، شہرکا، تا سامیا، تا بلوچی بازارا، اے ایریا کہ استیں بازیں جاگہاں پولنگ کہ استیں شر چلتا، و اے ایریا بازیں جاگہاں ٹرن آؤٹ بھی شر بوتا۔ دھاندلی ءِ بازیں الزام لگگا، آئی حوالہ تو چی گوشے؟ بچا، اے و ایشی کہ مئے کرا اے روایتی جوڑ بوتا کہ کجام بھی کینڈیڈیٹ کہ کٹی و مخالف کینڈیڈیٹ آئی ءِ سرا دھاندلی ءِ الزام ءَ جاں۔ اے الزام جنگ ءِ کسی حق ءَ ما شما چی مکنن نے۔ و ما ایشی ءِ فیصلہ ہاں چمن چی مگرے کہ ما بگوشیں کہ چی بوتا، کئے کتا، کئے نہ کتا۔ بہرحال من ترا اے گوشی کہ من اے ایریا بوتگوں، ادا ہچ وڑیں ناخوشگواریں واقعہ نہ بوتا۔ و ادا مزنیں کہ استیں سیکورٹی ایشوز نہ بوتگاں۔ ہوشاپا بگر تک کہ منی جند شتا بالگترا و واپس پدا ہمے الیکشن ءِ روچا من تیوگیں ایریا کہ استیں اتکگوں، تجابانا، کرکیا، ادا ہچ وڑیں ناخوشگواریں واقعہ نہ بوتا۔ و الیکشن بازیں پولنگ سلو بوتا، بازیں اسپیڈ بوتا، تیز بوتا، و بازیں جاگہ ٹرن آؤٹ کم بوتا، بازیں جاگہ کہ استیں زیادہ بوتا۔ اے حوالہ تو الیکشن کہ استیں سموتھلی بوتا، گو کہ بازیں جاگہ مہلوک والنٹیئرلی الیکشن ءَ در نہ اتکگاں۔ اے کہ استیں گپ ایڈمٹ کنگی ایں، بلے ایشی کہ بازیں جاگہ مردم کہ استیں پدا در اتکگاں، جیسے سامی ءِ پولنگ اسٹیشن بوتا، اودے شری ءَ ووٹ بوتا۔ سر، تو مارا بگوش کہ تو شما ادا ڈپٹی کمشنر آفس ءَ موجود ئے، شما ادا آر او ءَ گوں، ڈی آر او ءَ گوں ملتگ ئے، آ چی گوشگاں، شمارا رزلٹ ءَ کدی دیاں؟ بچا ایشی کہ ایشی ءِ پروسیجر اے استیں کہ فارم 45 کہ درست کہ رولز ءُ ریگولیشن ءِ مطابق ءَ کمپلیٹ بوتاں، تو آ فارم کہ استیں 47 ءَ یبری ایشو بکاں۔ تو ما درستیں کینڈیڈیٹانی مردم کسی ءَ ادا موجود اَنت کہ مارا فارم 47 ءِ بازینانی ایشو بوتگاں، بازینانی نہ بوتگاں۔ اے حوالہ مرچی ادا کسی درست آر او، ڈی آر او آنی آفیسر نشتگاں، وتی ہما پروسیجرل، ہما قانونی ضابطہ جات ءِ چیزے کہ ریکوائرمنٹس ہستاں، ہمانی پورا کنگ ءِ واسطہ موجود اَنت۔ منتوار۔ جی، ادا مختلفیں ہما علاقہانی ہما کہ نمائندانی، دیمے مردم ہستاں کہ سیاسی پارٹیزانی مردم ہستاں، آ داتکگاں فارم 45 ءِ گرگ ءَ تاکہ کنفرمی رزلٹ معلوم بہ بی کہ ما بزانیں کہ آ علاقہ کے کامیاب بوتا، کے سوبمند بوتا، کے نہ بوتا۔ نوں ما کوشش کنیں کہ دگہ اچی کہ امیدوارانی مردم ہستاں کہ ڈپٹی کمشنر آفس ءَ ادا موجود اَنت، ما آیاں ہم جست بکنیں، آیانی رزلٹ ءَ بگریں۔ انو مئے کرا موجود ایں خلیل تگرانی صاحب۔ سر، تو مارا بگوش کہ تو تئی حلقہ ءَ زی بوتگ ئے، اودے صورتحال چی وڑ بوتا؟ انو تو ڈپٹی کمشنر آفس ءَ موجود ئے، چی واسطہ شما انو ادا اتکگ ئے اور رزلٹ شمئے کرا چی اتکا، کام پولنگ اسٹیشن اتکا، ٹوٹل شما چیچو ادا ووٹ گپتا؟ منتوار۔ اصل اش کہ زیکیں روچ الیکشن بوتا، حالات سک باز خراب بوتگاں، باز جاگہ بمب دھماکہ، باز جاگہ فائرنگ، باز جاگہ کسے مخالفین پولنگ اسٹیشن توکا اتکگاں۔ او مئے پیتی، مئے کسے رزلٹ کسے برے کوشش کتا، مئے ووٹر کسے خوف ہراس پھیلائینتا۔ ایشی باوجود مہلوک کا شاباشیں، اودے عوام شاباشیں کہ مارا الحمدللہ شریں وڑیا کسے ووٹ داتا او مئے امیدوار کسے شریں وڑیا لیڈ کنگا ایں۔ فی الحال کسے منگا تک رزلٹ اتکا، 3000، 4000 چیزے انگے مئے لیڈ ایں۔ باقی چار پنچ پولنگ کہ ہستاں، ہا مرچی کشن رزلٹ کہتے ہیں نتیجہ۔ انشاءاللہ 6000 تا 6000، 7000 کسے مئے لیڈ بی انشاءاللہ۔ سر، شمئے ہما کہ حریف، سیاسی حریف ہستاں، ہمے الزام لگا جنگاں کہ آ لنتی اچی پولنگ اسٹیشن بوتا و بند بوتگاں۔ شما کہ اے دعویٰ کنگی چہ ما ووٹ گپتا، گڑا اے ووٹ پہ چی اتکگاں؟ نہ، چوشیں پولنگ نہیں کہ بند بتا، ما شما ووٹ گپتا۔ البتہ چیزی پولنگ بند بتا، اودا مئے ووٹ نہیں۔ بلے انچیں پولنگ ہستیں کہ مئے اکثریت بتا، مئے سیاسی حریف اتکگاں، گوں تپنگا، گوں زورا کستیں پولنگ اسٹیشن حملہ یا یک ڈمان کوشش کتا، بلکہ مئے ووٹ و مئے پیتیاں برے کنگ کوشش کتا۔ ایشی باوجود کستیں مئے سنگتاں مزاحمت کتا اور ادا کستیں وتی ووٹ بچینتگاں۔ بلے ایشی باوجود کہ چار پنچ پولنگ اچیں اسٹیشن سر سرنکنے اور کلاہو بیتگاں، دومی کستیں ادا چی گوشنت، ہوت آباد ایں۔ ایشانی رزلٹ تنیگا روچ مروچی گار ایں۔ اش کنگ ہمشیں کہ ادا اتکگ مئے مخالفین اتکگ، با زور تپنگ کستیں ایشانی رزلٹ، ایشانی کستیں بیلٹ پیپر و ایشانی کستیں باکس در برتگ انت۔ سر، انو شما ادا اتکے، شمارا چی گوشگ بوگ، چی ٹیم تک شمارا رزلٹ دیگ بی؟ آ چوڑی رزلٹ بیت شمارا ایکسپٹ بوت کن؟ بالکل مارا ایکسپٹ بیت۔ ہر رزلٹ کہ بیت عوام فیصلہ مارا بالکل ایکسپٹ۔ Thank you sir. جی، ہما کوشش کو کہ مئے ہرچی کہ ویورز ہستاں، اشان ہم اپڈیٹ بکنیں کہ ہرچی کہ ہما کہ حلقانی امیدوار ہستاں، آیانی دیم ءَ مردم ہستاں، اشانی گپا شمئے دیما بیاریں۔ مختلف الزام تراشی کنگ بوگا ایں۔ بس ہمے درچ ہم گوشگ بوگا ایں، کنفرم کہ ہما کہ ریزلٹ ہستیں، 6 بجہ چہ تک مہلوک ءِ دیما کیتیں و آیانی کہ ریزلٹ ہستاں کہ مہلوک ءِ دیما پدر کنگ بنت، ظاہر کنگ بنتیں۔ من گندگا کہ انو ڈی سی آفس ءِ دیما ہم مزنیں کچے ءَ مختلف امیدوارانی مردم ادا اوشتاتگاں، حلقہ دشت ءَ ہم آتکگاں اوشتاتگاں، بلوچستان الائنس ءِ مردم ہم ادا آتکگ اوشتاتگاں، تمپ و دشت ءِ مردم نیشنل پارٹی ءِ بہ بیت ہم ادا آتکگ مردم اوشتاتگاں، پیپلز پارٹی ہم ادا امیدوار و ادا کارکنان ہستاں، مزنیں کچے ءَ موجود اَں۔ ہر کس ادا آتکگ بس لوٹگاں کہ ہما کہ صاف و شفافی ریزلٹ ہستیں آ بس مارا دیگ بہ بی۔ گدروشی پوائنٹ ءَ گوں ہوار بہ بی، شمارا وقت پہ وقت ما اپڈیٹ۔